السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اے پہلے پہلے تساں ݙیکھو، اے تھاݨہ آ ڳئے وے، اے تھاݨے دا سائن بورڈ کھڑے وے، تھاݨہ پکے لاڑاں، پکے لاڑاں، تحصیل لیاقت پور، پکے لاڑاں مشہور ہے علاقہ۔ اوندا شہر شروع تھی چکی ہے۔ اے تہاکوں پہلے ݙکھائے میں اوندا سائن بورڈ تھاݨے دا۔ اے پکے لاڑاں دا علاقہ ہے۔ اے پتہ کائنی جو بھئی کیوں مشہور ہے پکے لاڑاں۔ ہاں، کوئی دوست آہدے پئے ہوندن جو بھئی یار اتھوں کر تھوڑی جی ہسٹری گھن گھدی کرو۔ اتنا یار ساݙے کنے ٹائم کائنی ہوندا جو بھئی اتھوں دے ہک ہک بندے دی اساں ہسٹری پچھوں ودے جو بھئی کیا ہے کیا نہیں۔ ساݙا کم ہوندے صرف ݙکھاوݨا، علاقہ ݙکھاوݨا، شہر ݙکھاوݨا۔ اے پکے لاڑیں دا علاقہ ہے، شہر ہے۔ ایندی تحصیل جیڑھی ہے لیاقت پور ہے، ضلع رحیم یار خان ہے۔ اے چوک ہے، اے ہک خان بیلے والے پاسے اے وی رستہ نکلدے۔ تے اے جیڑھا ہے، اے سدھا ٹاپو ٹاپ ویندا پئے نویں کوٹ والے پاسے تے ایں خان پور تے ول رحیم یار خان تے اے سائیڈ چا ویندے علاقہ۔ ہر ہر علاقے دی اپݨی اپݨی روٹین ہوندی ہے، اپݨا اپݨا کلچر ہوندے۔ ہر ہر علاقے دی اپݨی تہذیب ہوندی ہے، ہر ہر علاقے دی اپݨی اپݨی کاشت ہوندی ہے۔ تے رستہ اساں بھل ڳیوں، پچھدوں۔ تے او رستہ اساں ونڄݨا ہا پرلا، تے اساں آ ڳیوں ایݙے پاسے۔ اساں کیونکہ سفر کرݨا ہا نویں کوٹ والے پاسے، تے روڈ اساں بھلیے سے۔ ݙیکھیں وا کاکا، اے ہمت کیتی ویندے، تہاݙے سامݨے ویندا پیا ہوسے تلے۔ گلر ودے چھوٹا جیہا۔ پچھوں لتاڑ نہ ݙیوے، ٹریکٹر ٹرالی آندی پئی ہے، اللہ خیر کرے۔ اے پکے لاڑیں دا علاقہ ہے، شہر ہے۔ ہر شہر سوہݨا ہے، بس تہاکوں کیا ݙساں، اے وی ٻہوں سوہݨا ہے، ٻہوں ہی پیارا شہر ہے۔ تے ہݨ اساں گیدرنگ والے پاسے پاندے پیوں۔ تے اندروں شہر تے جیاں کیجے، اے وی شہر آ۔ سڑک اچھا ہے، ٹھیک ہے۔ ترٹا بھنا تاں ہر علاقے اچ ہوندے، ہر شہر اچ ہوندے، ساݙے پاکستان دا اے حصہ ہے۔ اے خوبصورتی، پاݨی تے ٹٹیاں ہویاں سڑکاں تے ناکارہ سیوریج۔ اور ساݙے نصیب وچ ہوسے ہی ہیں۔ اے شہر دیاں وستیاں جیاں ہک شہر دے نال نال گھر ہوندے۔ سڑک تھوڑا جیہا ناکارہ ہے۔ تے دوستو، کمنٹ دے وچ حاضری لوائی کرو، جیڑھے جیڑھے علاقے دے ہوندو، اپݨے اپݨے علاقے دی حاضری لوائی کرو تے ویڈیو کوں شیئر وی کیتا کرو۔ چھوٹا جیہا علاقہ ہا پکے لاڑاں دا تے ٻہوں ہی خوبصورت ہا، جیڑھا تساں ݙٹھے وے۔ اتھاں وی جیڑھی چیز میں ݙٹھی ہے نا اکثر، اے بھوں وی آیا پئے وے۔ پتہ ہے ہݨ نواں لڳدا تاں نواں پئے، لیکن میکوں نہیں لڳدا جو بھئی کݨک اتنا جلدی آ ڳئی ہووے۔ اتھاں وی کماد دی فصل زیادہ ہے۔ تے سامݨے ٹرالی وی لوڈ تھئی کھڑی ہے کماد دی۔ اتھاں کماد دی فصل ٻہوں زیادہ ہے۔ تے اتھوں کے پکے لاڑیں کنوں تقریباً کوئی خان پور جیڑھا نا 29 کلومیٹر دے فاصلے تے، 29 کلومیٹر دے فاصلے دے اتے خان پور ہے۔ ٻہوں ہی پیارا، خوبصورت ہک شہر آ پکے لاڑاں دا۔ تے نال ارد گرد تساں جیڑھے علاقے ݙیہدے پیو، وسیب ݙیہدے پیو، اے وی ٻہوں خوبصورت ہن۔ جیئں تہاکوں ݙسم جو ہر علاقہ اپݨا اپݨی خوبصورتی دا حامل ہوندے۔ تے میݙا سفر جاری و ساری ہے۔ انشاءاللہ اڄ تہاکوں چس آسے۔ میں لمبا ٹور مارݨ والا۔ بقایا محبت دا ثبوت ݙیسو، میݙے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو۔ کتا کھڑے سامݨے، اے کتے جیڑھے ہوندن نا، ہک سائیڈ تے کھڑے ہوندن تے ولا یکدم دھروکڑی چا مریندن تے ایکسیڈنٹ دا باعث بݨدن۔ ہک تاں اڄ میݙی کمر اچ درد پیا ودے، کیونکہ سفر کر کر تے۔ اݙے ݙیکھ، صحیح ہے، چھوکرا نوجوان جیڑھے نا، انہیں دی جیڑھی ڈرائیونگ ہوندی ہے نا، انہیں کنوں میکوں اتنا ݙر لڳدے جو تہاکوں کیا ݙساں، جو بھئی انہیں دی خطرناک ڈرائیونگ ہوندی ہے انہیں دی، اے نوجوانیں دی، خاص کر اے جیڑھے سکول ٻال ویندے پئے ہوندن سویرے سویرے، اللہ معافی ݙیوے انہیں کنوں۔ جو بڑی سپیڈ ہوندی ہے۔ کار والے کوں ݙیکھو، کار والے دی سپیڈ چیک کرو، سنگل روڈ ہے تے سپیڈ ہوندی جیڑھی ہے نا، سئیں کیا کریجے، جیڑھا گݙی اچ ٻیٹھا ہوندے، او کیا ݙیکھݨے کیڑے مکوڑیاں کوں بھائی۔ ٹریکٹر کوں کراس کر گھنوں اساں۔ وسیب ساݙا شروع تھی ڳئے جی، ساݙا دیہاتی وسیب ہوندے۔ وسیب ماشاءاللہ ارد گرد تساں علاقے ݙیہدے پئے ہوسو۔ ہک چیز میں اتھاں نوٹ کیتی، اتھاں کھجور وی زیادہ ہے، کھجیاں زیادہ ہیں۔ کھجیاں دے درخت وی کافی میں ݙٹھے۔ اے سائیڈ تے ݙیکھو تساں، جیڑھے درخت ہن کھجیاں دے، سامݨے ݙیہدے پئے ہوسو تساں، جیڑھا وسیب ݙیہدے پئے ہوسو، کھجیاں دے درخت ٻہوں زیادہ ہن۔ باغات وی ہن، کماد دی فصل وی زیادہ، اتھاں کݨک وی زیادہ ہے۔ تے بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے پیج کوں فالو کریسو تے ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اللہ حافظ۔